تمرت ما هرتا أما نفسنا زقلت كبري مش تاي تمايرنا يرنا أما نفسنا زقلت كبري نيش تاي ريفيجن قبره منفسنا بيرفكت قبل على سلة تولده نحنا نوصل نجار أيكونا نحنا نقدر له نجار كا أيكونا كاب سمايت له تولده كاب كلام لهن وشي ويميدما كاب كريستوسن كاب منفس كريستوسن سلة تولده سخاتكم بون أيمانكم نايمدحانكم قالوا وانجيل مسامعكم بمحتم منفس كريستوس تاجبوركم يزبل تحتونكم أين أي تحتيمو منفسنا يسوع كريستوس قويتاي موتو زنبرة منفس ويدما كمل كعمله مسلمنا تفترة وشتاو سبناي وشتاو سبنا already أب كبري أتيو بحجي أب كبر خاطو عين سبيننا يسوع كريستوس قويتاي دهينيو تماهيريو داقم تاجيري توليديو كبرني قويتاي هون كل جزء بزعبة وشتاو سب تحسب كلها كم تم حج تولد منفسه وهزان كل مصحف قدوس أمره غاي كم هن منفسه وهزان بر منفس كاي كونه كبرنا عمله وشتاو سبنا انتايو بيرفكت كومبليتيو مليو امين دو سمع مغنيات بمتاي تفطيرو بحقن صدقن قدسنان بملك عملاق زتفطر حديث سب تاي غبرو يزبل لبوس ويد سو نحنا نملالو ነገር አይኮነን እንታይ ዳ ተማህርና ነርና አብ ኤፌሶን 3 ተማህርና ነርና ምሽ ታይ ተማህርና ነርና ኤፌሶን 3 10 ውሽጣው ሰብኩም በመንፈስ አፍትና ውሽጣው ሰብኩም በኃይል ታትገብሩ ክትብርትዑ ክብረና አምላክ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አሜን ዶ ሀሩራሎ أجي تردي نتعرف رئيس أزجاجي يسوع كريستوس قويتاي سلازي نمهار زلنا مجلات كبر أملاخ هب مجلات هبت خبر أملاخ زبل عرسينا نمهار زلنا عم منفسنا أنت عينت هبت أملاخ تجليتو درينا نيرنا بزحلفة حج دما أب نفسنا منات باولوس كزارب كله بزول منفسكم نفسهم سجاهم بزي من كبير كبي تحلق بالكلام نمعزم بتمسات قويتاي مش تزارب مسات قويتا من يزمت قويتا بمتى يزمت بخبري سلازم بزول منفسنا نفسنا سجانا بخبر خصانحو أب كبري زعته وخيمو خصانحو يدلينا يترازي يكونه أزي منفسه وعلى ما نقويتا يسوع كريستوس كبرنا قويتا يكون آمين يسوع كريستوس قويتا لو ما أنتي أب نفسنا زقلت كبري نحن مهارنا كبرنا أملاك يكون أو دما نوسارستي هوا يكون نوسارست دما 4 نتو 3 لكم 4 نتو 3 أما نفسنا أب نفسنا زقلت كبري لكم هوا 4 نتو 3 نبر ربعي معرف سلازلنا مالتي خبرنا أملاك نوس عرست دما مفلات مجدي لكم تما صحف يسوع كريستوس قويتاي أجي حنتو حتى خاطركم عدامن هيوانن انتاي دليمم نتا ناي أبتا زيابير أيتبلع زبولهم كفون صبون اتفلت زبلعوا انتاي دليمم كما أملاخ كونوا كله أبابنا مهب طبابنا مهب بلستي سلازون اسكي لما انت بقسي تقصنا اسكي انبيبنا يانا على فتره حدا فتره سلسته انبيبنا انا باخن بلسينا كم جيبلنا اغزابير قال فتره سلسته بزعبا فرت اب جن اما خل جن زل امغنا املاح كيتموتوس كابا ايتبلعو ايتتنكيوان بلا تتمندما نتاسبيتي ايفالكم املاح دا خبا مستبلعو معالتي عينتكم كم زخفتا كم أملاخون كم تخونوا صبون كفون كاخم تفلتوا سلاز فلت إمبر كتو أيت موتن يخم بلا تاسبيت دم أتاهم مبلعات عمتي عند خات بغتي تبب بمهاون التبهج مخانا ريا كافري أوسيدا بلعت مسأخان سباي هبتون سون بلعه شعو عين تغلط يوم تاي جبرة تخفتا رايوم مخانهم دم فلتوا قصلي بلس الله جيوم كا تعاتكو انتاين مهاب تبهج طبب نمهب التبق إذا طبب زي مسبلعو وقن انتا يمرئ ما في وتم رايوم بادونت يمرئ هالو يسوع كريستوس قويتاي يسوع كريستوس قويتاي كبرنا أملاك أبولي كيدان قويتا انتايلو أنا هيوتي يلمش أبولي كيدان أدامن هيوانن كافتا كفون صبون تفلت مسبلعو طبب رخيبهم تطبب قن تاياريهم بادو مخانهم أب حدش كده نزلوا هيوت مالت قويتا يسوع كريستوس هيوت مش بايز بلع نتايزل نعيد بلع أي موتني مش كفتان الزبود بلع نزل على هيوت كنبرين هيوت أني مش يسوع كريستوس قويتا إسكي خلاي كورنثوس كن كيدنا كناه قداماي كورنثوس معرف كلتان كيدنا قداماي كورنثوس معرف كلته فقد حمشان كيدنا هاليلويا يسوع كريستوس قويتاي كبرنا أملاك يكون
قداماي قرنطوس معراف كلتا فقد شدوش تخمزيلو امبارسي ابتم اغولات ጥበብ ንዛረቢና እቲ ኣምላኽ ቅድሚ ዘመናት ንኽብረትና ዘዳለዎ እትኒ ኣምላኽ ሕቡእ ምስጢር ጥበብ ኢና እንዛረብ ዘለና እምበር ጥበብ ዝዓለም እዚኣ ወይስ ናይቶም ዝሓልፉ ገዛእቲ ዝዓለም እዚኣ እንዛረብና እንታይ ይልወላሎ ኣብ ማእኸልቶም እኹላት ጥበብ ንዛረቢና እቲ ኣምላኽ ቅድሚ ዘመናት ንኽብረትና ዘዳለዎ ናይ ኣምላኽ ሕቡእ ምስጢር ጥበብ ንኽብርኻ ዝተኾነ ኣብዚ ኣብ ምድሪ እዚ ኣብዚ ወለዶ እዚ ኣብዚ ዘመን እዚ ንኽብረትና ዝኾነ ጥበብ ድማ ንዛረብ ኣለና ኢሉ ዝዛረብ ከሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ويلكم يلات كبرنا أملاكهم نمنتايلو نخبرتنا زتدالو طببنا نزارب زلنا إذا طبب زماني بويتا يسوع كريستوس هلو أبولي كدان ها طبب نمهبل رخيبهم متاي مصو ما بيوتو عنوت موت طرايهم مخانم بادو مخانم أب حدش كدانك نغويتا يسوع كريستوس ناي غويتا يسوع كريستوس طبب نخبرتنا زتدالو معز زتدالو قدم زمانات قدم زمانات مالت قدم سب حاتيات مغبارو قدم سب مفتارو نعنا زتدالو نخبرتنا زتدالو منفساو طبب ناتيناتكم غويتا يسوع كريستوس امين دوسام سلازي ذا طبب زيا انت يا تمص نرا نقاتل شعوب كاب غزات ذا عالم زيا حدكوا نزي طبب زي ايفلطون تزفلطو نغويتا خبري اي مسقلون نيرم شعوب جناخهم تصحف عين زي رايتو اذن زي سمعتو اب لب سب دما زي تحسب املاخنا تمزفقرو عدالو لهم زبل اتمنفس كنا معموق املاخ كو خيترف نقول يمرمرمو نعنا املاخ منفس غيرو غلصنا اذاني حدش كيدان طبب منفس قدوس ابخا كم تمص يغبر اذ منفس قدوس كا منفس تنسايو نكريستوس كا موتا زتنساي طرا يكونن عينخا زي رايتو اذنخا زي سمعتو اب لب سب زي تحسبو نعخا خم زدالو الكا يزغلصلك امين دوسان أبولي كيدان طبب عمل طبب سيطان مسرخوب انتايم كوينهم أبيوتهم عنوت موت تراي كونا بعدو مخانهم فليتو يس أكيد يكونكم تراي كونا كاب كبر أملاخ انتا كوينهم أزني حدش كيدان طبب جن قويتا يسوس كريستوس طبب أملاخ حيل أملاخ قويتا يسوس كريستوس جن نعم انتا يزتونا انتلنا ها نعم ملو زغنا فغري نعم ملو زغنا حيلي أبيوتكا ريخايو تعيمكايو زيت فلت كبر يزتوك أمين دو سمي يسوع كريستوس قويتاي حدا تاريخ كنا نجرينا بزي كافتا أدم كاب كبر أملاخ زوج الله جيزي بمولهم نايبولي كيدان سبات حنت نجر كرخبوا أبيوتهم مسعورن يرب للسخاء خما يجرون نايجزي أبير كبر أبيوتهم ما قد خفلت بخمي نايجزي أبير هلاونت هجي بقانكو هنس اللي خلنا منفس أملاخ كزاربة كهلو منفس كدوس أبخا حدر كله قليل نجر كم مسلك بولي كيدان مولو دليم سينا ما يمزخ برزي عن ساعة سبيشال أو حدش كده أنزلنا سبات كل نجر بتسقى سلته هابنا نورماليز مثلنا كل سبكم وزنبرز مثلنا سبيشال نحنا كلنا زناتنا كوميونيتي نتصبغ وتراي كنا أنا نعطر سلنا حسب أتي رغيب وزول نجر إيزي مثله مسانويم بشجر أبانا زول منفس أو حدش كده أنتوا هايبنا زول خبري أبولي كده كرغبو دليم كرغبو زي كالو خبري يسوع كريستوس قويتا زاسوا اكزيابير نموسي حدا معلتي ملاخي قدميخا خلخي مسبولو موسي هم يلومش سخام سانا زي تخيد اندحر كون كادا خافتهم كالوت منتين في الليل هكذا يكون دحري اكزيابير يلو مسخا خيد اندحر كوينه قصاي مسخا يخيد اب قدمي موغوس رخيب كيخا قصاي مسخا يخيد انا خا عرفك يلو موسي خنتا يلو متان مليسه موغوس كركبسي زصا 33 مجدخا افلط سو مجدنا اغزيابير زي فلط سب موغوس املاخ كبر املاخ ايردوني مالت يسوع كريستوس قويتاي ذاسوا ابولي كيدان اسرائيلاوያን كبر املاخ يرون يرممش تدبنام صوم يخينير ግን ታይብለና መዝሙር ዳዊት ምስን 130 መገድታቱን ሙሴ ግብርታቱን ደቅ እስራኤል አፍለጠ ብለና ደቅ እስራኤል ተአምራት አምላክ ይፈልጥ ነይሮም ሙሴ ግን መገድ አምላክ ይፈልጥ ነይሮ ኣብ ሓድሽ ኪዳን ዘለና ሰባት ግን ዌልካም ንያምላስ ኣብ ሓድሽ ኪዳን ዘለና ሰባት ግን ኣነ እቲ መገዲ ኣነ እቲ ሓቂ ኣነ እቲ ህይወት ኢሉሲ ሩሲ ይህብና ጎይታ ኢየሱስ ናን ሃሎ ዛስዋይ ነፍስ ወከፍና ንጎይታ ንፈልጦ ንጎይታ ንጥዕሞ ጎይታ አባና ይነብር መጻይና ድማ ብጎይታ ተአሚና ሰብ ይሃሉ አብጥቃና ሰብ ይሃሉ አባና ዘላለም አብንኸዶ ዘበለ ዝኸይድ ክቡር ዝኾነ መንፈስ ተቀቢልና ማለት
من مجد سلازخونه ويتا يسوس بعلو مجدي ناتنا سلازخونه سو كل جزء خنا حسب زلنا نجار أبو حدش كيدان منفسنا داقم توليدي داقم منفسنا أي لوطني هلو ويتا خمت خلو خال منفس أي نقبلنا إذا منفس إذنا أنا نخي مغنياتو أبانا زلوا حدير زلوا منفس نزل عالم مسخاتكم زنبر كلام منفسكم وكميلو وش من اسم منفس كدوس زل عالم هو منفس يخاط قبلك أمين لو سمع نفسها جن نفسنا جن ها أي تولدنا نفسنا تحدث يعني زت عفوتهم تعفود الله منفسنا داقم يزولد نفسنا تحدث سجانا جن مدحان يزليو هلو سجانا أنت يزليو مدحان معزي زمت ناي سجانا مدحان معزي ويتا يسوس كما تقولوا سجانا زدحن ذاس واي أبز موات سجانا يبل متعرف كبس موات سجانا لبسنا زلنا منفسنا جن ها زل على ماويو كم ملك عملاقي تفتيرو كم مثل عملاقي تفتيرو لو ما أنت تمرتنا جن أب نفسنا جن أنت عينت كبري يلي نفسنا كقلة الله زلوا خبري وي كتعتوا زلوا خبر جن الله منفسنا عتي وي وش تعوسبنا عتينا يوينا بمنتي عتينا يو بمولاد عتينا يوينا أمين دو سامي داقم كن ولد كلنا مثل ولدنتك وهبنا خلو بمولادنا عتينا يو خبرنا عملاقي نفس سبقن كل جزء محدث يلي وي ملوات يلي حدا بزيرو سعر الله خسكبل يا صب منفس بنفسه بسقا مش بزلوا منفسكم نفسهم سقا ما يزارب زلوا منفسنا سعرنا حدا بزيرو هنا تعودنا هنا نجمر زلنا أتامين دو سم نسيت أنا إن على مسا حدا بزيرو سعر كيام يخات جمر صا كسعرهم ده يكون كات سعرسي اتخابا أملاح تولد زبلة إن علم تاي قبرة يسعر أسكبل يسعرها أتنا علم سعره لا سعرتنا خان سنتايو أمنتك تعمن كلا خبوا قوي يسوع كريستوس نعلم سعر كيا إخا تبقص حدا بزيرو إلك أخا تبقص كلته بزيرو كن لما عند خنات والله نامين لو سمع كجير خناتنا لما عند كتخلته بزيرو خلا لما عندي نفسنا عب كبر خطأت ويا عمين لو سمع زعبا نفسنا خما جرا نفسي ثلاثة نجرز قوامي مش بفقط بسمعت بأمره يسوع كريستوس قوي سبق قالك سمع كله ها امنتك مسمعك بقال كريستوسي فقادنيا اندحر كوينا امرو يقبل ما ها شعو اب سمعتك لو تيمص وي تحقص مش نامنا صبو زينا اندحر سمعك انت تكون سب صبو تتزاربك دس بلك ما تحقص امرو خمس تقبل سمعتك بهبلو حما زينا اندحر سمعك امرو سمعتك تتنكف ما نفسك انت تكون تقوي نفسي يقويها لا تبد يسوع كريستوس قويتاي كبرنا أملاك يقول بار نفسنا بسلسلة نجر زقمتها بفقاد بسمعت بأمره كل جزء أبانا قال كما تخلو فلتت أباب حسب مستوعن مخزن نايود سب أمره يبال أتا أمره زحسبه زبل نجر نفقادك وي إم بختبل وي إم حراي كتبل يوسني فلتتك نفقادك يوسني منفس قدوس كا فقادك يزدلي بزي فقادك زغبر ነገር የለም ስለዚህ መንፈስ ቅዱስ ነፈቃድካ بزي فقادك ንስጋኻ ህንቀሳውሶ ይከል አሎ فقادي دحتت ዛስዋ ኢቭን ጎይታ ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር አቦ ነው ጎይታ ኢየሱስ ክርስቶስ فقاد حتيت ወይምሽ ጎይታ ጸለኸ له ታይሪ ነው አቦ ይዛ ጽዋዚያ ከባይ خبيداتنላ ግን فقادك አንበር فقادي አይሆን አመስቀል ጎይታ ኢየሱስ ክርስቶስ فقادو ሂቡ ይታዙ منفسه عالم أجددو دسرح نجارين أجدد كارخون نجارين أمين دوسم بفقاري زخم كتولد كلها بفقاد عملاق كتولد هيوت بفقاد كهاتريد أمين اسك حرايا اسك يسوع كريستوس قويتاي حرايا أمين تجدد كا أبيوت تجدد كا أتنورا نبرايل كبرنا عملاق سيد أنا أجدد كاني على ما أجدد كاني سواء إيفن عملاق أجدد كاني فتيخة بحجوس إخات جزو نجزيابير بحجوس أجل جلوه نجزيابير عملاقك بمولى لبخا بمولى فقادك بمولى حسابك بمولى حيل خنتايك بالرئيسبر أفكره فقادك يدليم يسوع كريستوس قويتاي كل جزيم بار إذا فقاد زي أمنتاي زولتيلنا أب نفسنا يزول يسوع كريستوس قويتاي زاس واي أبولي كده بمولى زنبارو سبات بعلموسي نفسهم مجدك زيابير كتفلت ليتن معلتن نبأ أملاقي قربوني رب مجدها أفلت أني مخنياتو نفسهم عبرخا سأن مجد أملاخ زي مفلاتهم كاب جبس بسلسة معال توتيهم جبس خباتاتهم جن 4 عمد كمان كتوتساي قالوا إذا كبي زربا زرب زلا وش منس نحدش كده نزربا هنزرب منفسكا داقم كتولد كلها أبكنا أن أتي خلها وش أو سبك جن أمرخا جن نجبس تحساس باخ خون غير نعلم تحساس باخ خون غير
كاب جبت بغندي معلتي موتيم بسلسته معلتي داقم كتولد كلها وشتاو سبكا بقصبتي كتولد نفسها كن بفلطت يا تلوت نفسها كن فقاد يدليا نفسها كن مقد املاح مفلاط يدليا زاس واي اتم تصعرون صور زخبدكم النباينعو نفس كباي تمهرو نفسهم تتركبها كي تمهرت نفس سبتا يتقبر يتغلنا كتعرف ايتغلنا زاس واي እግዚአብሔር ንደቅ እስራኤል ኩጉሄሎም ከሎ ብልቦም ዝተጋገዩ መገደይ ዘይፈልጡ ስለዚህ ኣብ ዕረፍተይ ኣይካእቱን የሚል ምክንያቱም መገድ ናይቲ ክብሪ ኣይፈልጥዎን ኣነ ብንስነተይ ከለኹ ናበኸ ኹድ ጸልዮ ዝነበርኩ ጸሎት እዚ ኣነ ካብቶም መገድኻ ዝፈልጦ ግበረኒ እንደይለስ እንዳነ ባዕኹ ይዛረበኩና داريت كتر فايدة لنا ولا نيرن بس. أب منفس أو علم أب حدش كده زعبي واجه خطوة زجبا كم مثلات ما قد أملاخ ككريستوس يسوع كريستوس قويتا كبرنا أملاخ يوم أمين دو سما ما قد أملاخ زي فلت سب لك خم دك إسرائيل ما نادت سب تأمر دت سب سب كل جزء ما نايت سب ما نبليعب بمولهم جن مدربة لا تعرفه ما قد أملاخ زي فلت سبند على كوينو هيوتو خعرف هيكل أبز عالم زياك زيابير حنت هيوتي بكا حنت هيوتي بنا نزا حنت هيوت إفكتيف كنا برلا مس نايك زيابير كبري تمال علينا نايك زيابير كبري أبهيوتنا أفقادنا بسمعتنا حقوس دي سلام دي معرت أملاخ دي بار أملاخ دي تسقى أملاخ دي كبر أملاخ دي سلطان أملاخ دي أبزمنا تلامة ميدنا تأتينا يو سجانا أبز عالم زيا نتزهبنا أيو فتسيمنا خنحلف ندعر كوينا مفلات ما قد أملاخ قدامنا تكسر عزقبانا لنفسنا منفس كاد حنكا ويتا مستقبل كاد حنكا نتم مسكال زنبر انت يدو لومي أبقنا شعوية خات ولد كبرنا أملاك نفس سبقن ملوات إدلي زاس وايك على أملاك زارب كله اسكيك رومي هنكيدنا خلاتنا رومي عسر تخلتا كم زيب لنا نايك زياب مبارس حواتي رومي عسر تخلتا حدا ساعة سلسة مبارس حواتي نسقاهم هياون قدوسن نأملاخ بهزب بالمسوات غيركم كتقربوا بمحرة أملاخ انتي قبركم الله معدكم اسكال نماني زبل دلو نسقاهم اسكال نانا نمنفسكم ديلوزي نماني بلالو نسقاهم سقاخا نابت نسخات ديليو نابت أملاخ زدليو هياون قدوسن بهزب بالانتي مسوات اسكال سو كم مسوات غيرك كتقربوا ندحركون كان نسقاخا شو انتي بلالو بمحرة أملاخ معزم مالت أتناي أمرو منفساوي أقلقلتكم أمرو سب أنت زي تحدثوا أمرو خا أقلقلت أنت زي عاتيو سقاخا نافتن السقات نافتي منفسنا زد اللي زل عيكيدني زاس واحد جه كم سقان تتملالسكم كتموتيهم لنا ناك زيابير كان مسقان منفس أنت بالقلاتيا متصاررتيهم حكيدا يقولون يسوع كريستوس مش حكيدا منفس ملالسهم وتبني سقان تايك تقبرنيهم عمونغو تقرقرا زلا عمونغو ختحدث دلوا ناي امرو منفسه واغلغلوت كن يلينا له نسخ نفسنا تبا كبر املاح ابسغاخا كيغلص كبر املاح بسغاخا حليفو نبيتسبكا خخون كبر املاح باخا حليفو نولدوخا خخون ناي امرو منفسه واغلغلوت محدث دلي نعخا خيطقمكا نخلا يطقمني هالو هالو زعما منفسنا زريز نو كوشن حطو يلم تمايرنا انا بقدماي أكيد منفسنا بملك أملاخ بمثل أملاخ بورن أجين كويني بقى perfect سبي تولد فتصم سبي تولد أمين دوسان نفسنا سكانا أجن هياون كده سم بحث بالمسوات خنا قرب أنت حركوين أجن نفسنا محدث نا أمره منفسه وعقل قلوتنا يدلي شو خن تاي بلالو أتسنين بحث بلن ملؤ فقد أملاخ ملؤ زغن أنتاي بحث بل سناي زغن أبو زغن فقد أملاخ ها مرميركم من تختفلتوس انتاي مخانو من تختفلتو ختمرمروس بمحداس حسابكم تلوت انبر نزع عالم زي انتاي تكبروا عايتم سلوا اسكبر اي يسوع كريستوس بار نفسك انا عالم كتمثل تقول له مالتي منفسك انا عالم كمثل كنا كده هلو حدث التحساسو تزيت لويتو منفسو داغم توليدو خنسو
وشتاو سبو داقم توليدو خنسو كاب كبر أملاخ آتي خنسو كبر أملاخ أو تقميتو خنسو منفس أملاخ محدر أملاخ كوينو خنسو أم منفس أملاخ توهيبنا خنسنا سأن أمرنا زي محدثنا عالم كن مسل مخالين ملوات ناي نفسنا تحدث مبر أي تولدنا هلو منفسنا قم بتولدنا ناتو بمولادنا نجمر أمين لو سما زاسوا إني كريمون سايلو قبل على زي تولد زبلة من قسم أملاخ تاي قبرني عياتوني لو كتلو قبل على تولد بقدي سكبر ويتخلت نجر بقدي له تزاري ولا مش قدامي قبل على تولد بقدي له كلايكا بسماري أنا محلف نايقدو هوني بلنا يسوع كريستوس قويتاي منفسنا وشتاو سمنا أتنا إجزابير منفسنا إجزابير كبري موجما كريستوس أبانا خنقبلو خلنا شعوب بقصبتي وداقي مزولد أمرنا نفسنا جن بفلت أتيا إزي بروسسي بايزوي بروسس كأني حدا عمت نايكل تعمت كم وصلكم لايف تايم صعب زمدر زلخات نفسها ناتلوتت سقاها هياون قدوسنا أملاخ بعض بالمسواتي غير كتقربوا بمحدث حساب كتلوت قالك بزي محدث حساب بزي محدث أعمره زلوت منفساوي هوت عكايدا يلن إيد كتمبرلو تخلي خانسب تنبيت كنبيلو تخلي خاسب بزح عمتات كتمرحو تخلي خاسب عبيت أملاخ أمون الشهور زهب مبا زهب أكتيف منبر كون غلي أتحساسه تزي تلويتو كل جزء قول عوين زمان 4 عامات እግዚአብሔር እስራኤላውያን መገደኹም ሙሴ ንጎ እናመጽ መገደ ዝመሮ እግዚአብሔር ከምዚ ዝፈቱ እግዚአብሔር ከምዚ ዝደሊ እግዚአብሔር አነ ሐሳብ ድምጽይ ከስሙዓም ይብል ዳር ግን እግዚአብሔር ይሎ በዘወለዶዚ ደኺመ ይብል መገደይ ዘይፈልጡ ብልቦም ዝተጋገዩ ወለዶ የምዘም ስለዚህ ናብ ዕረፍቲ አያቱን ከዕረፉ ይኮሉን እምባር ነፍስና ፈቃድ አምላኽ እትሰናይ እትምሉ እትባዘብል ፈቃድ አምላኽ ምርዳዕነ ነፍስና ወሳነ ተራይ ማለት يسوع كريستوس قويته أزيه ناي عمرو ناي منفس أو عمرو عقل قلوتكم يزبل مبار عمرو عقل قال عملاك خونا الله مالتي أين كقل قال له عمرونا أنا من كقل قال له نعملاك أنا قل قال لنا بمنتاي نسناي نتملو نتبحث بالفقاد عملاك بمفلات بممرمار كتمرمرو كتحسبو كتستنتنو كتفلطوا سيرش كتقبروا كدنيوا انتايو تمجد عملاك انتايو نعايز عرفني نعملاك زخبروا ابسقاي انتايو عبولو داي نايك زيابير مجد انتايو نايك زيابير كبر بمخمه يزقلت ابعي نايك زيابير كبري عبيت سبي نايك زيابير كبري عبناتي جنريشن اتمجد انتايو ذاتس واي موسى مجد خفلطني له فيليبوس دين قويتا خميلو قويتا تمجدي ارينا مو بقى ياخلنا يلو وا تمجدي تفلط اني انا مجدي انا حقي انا هيوتي بزي باي حدك انا ببو كمص زخل يلن شو انت يلو بقى مو نبو ارينا مو ياخلنا وا نعايز راي نبو هلو يسوع كريستوس قويتا كل غزي امرو ودسب لما انت نزي انا تماهرنا انكيد امرو ودسب ابيته كريستيان مصي مالت سب امرو تلويط مالت አይኮንም ዳግም ተወሊድ ከማለት ኩሉ ነገር በጽሕካየ ማለት አይኮንም ዛስ ዋይ መጽሐፍ ቅዱስ ከም ተምሃራይ ክንከውን ከም ዘለና ክንምሃር ከም ዘለና ዝነግረን መምህርና ማን ቀደማ መንፈስ ቅዱስ ዳሪኻ አገልገልቲ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብረና አምላኽ ኩሉ ጊዜ አእምሮኻ ፍቃድካ ስምዒትካ አብ ሓጎስ አብ ሰላም አብ ክብሪ ስጋኻ ብህይወት ክነብር እንድሕርኩ ስጋኻ አብ ጽቡቕ ነገር ክነብር እንድሕር ደሊኻ ኩሉ ጊዜ ነፍስኻ ምሕዳስ የለይ ملوات نأمره بجديو أمره زي تلوت زبل أماني منفس أو قال عايز ولا جناس جاويان سلزوخونكم سبعة ما جابكم بلم أولوس سب كورنثوس هكذا يكونك هكذا يسوع كريستوس مش موتا تنسوني رمي كبيز زخونة منفس أو جيفتس الكاريزما نقوله منفس أو أجاتات قدام أي كورنثوس 10 تغلط زلوا تجري سلومي منفس أو أمرهم جن كل عتيم ماتشوريتي نبرن منفس أو سبنت منفس أو بتسحنا جن أي نبرن عباتاتهم زلوا بكريستوس يسوع تجبر لهم نجر كبر أملاك جن عيردون يمنيرهم ذاس واي نفسنا محدث يدلي نفسنا من الوقت يسوع كريستوس قويتاي اسكي خلاص جزي خان كيدنا قدمنا افتاد لي هذا الله تمرت متاونا افسون 4 كيدنا قلنا افسون 4 افسون 4 كاب 10 شوعات خنن ببينا افسون 4 10 شوعات امبارسي كمت احزاب بناي كنتو انتي حسابهم زملالسو كيتمالالسو ازبل بغويتاون مسكرالو نساتهم بسرت الرلبومن بسرتي اباتاتهم زلو دنقرنان انتي صلميتو اامرهم صلميتو انتي صلميتو
أمرهم تجرو سلميتو كاب هيوت أملاخ انتا خوينهم ريحهم أمرو سب سلميتو كاب هيوت أملاخ يزرع بدعريها دونزوزات كوينهم بسسعة رخصة زبلة نمكبر ناب عبدان تلقو نسخاتكم قلنا أن كرسوس كم زجركم أي تمهاركم وان أتحقي أبيسوس كم زلا سمعهم ما أبوها تماهركم وان انتهونكم انتهي سمعكم شعوخة تماهركم انتهونكم شعوخة نتقدم التملالسكم لو بتمني سحته زطف ارجيت سب قنطيتكم شعوخه بتنا امرهم منفس كتحدثوا مو شعو تناي بحقن صدقن ملك عملا تفطر حديث سب بار نامرو محدث نتوشطاو سبنا نمنفسنا نسغانا خمز غوزو يزغورو هاليلويا يسوع كريستوس غويتاي نفسنا بأمرنا كحدث بقدي بفلتات كبر أملاخ كحدث بقدي عب هيوتك كبر أملاخ عب سجاخا خبر أملاخ عب بيت سبكا خبر أملاخ عب زمنك خبر أملاخ عند حردريخا أمرها كحدث بقدي أمره سبز حدث جنب منتاي بفلتات ما قد خفلت الله كم مهار الله اتحقي كاب يسوع كسمع الله اتحقي نا يسوع كفلت الله امين لو سمع امين لو سمع انا اسكن حق اخنا بريسك نحقي بفلتات حق خلوت يسكبل نسناي ملو بحزب بالفقاد املاك تمرمر كتفلت ان اركون كا يونيت ذيس وان أنا مشاكل عمل تفلت يا بيت أملاخ مشاكل عملتي بيت أملاخ زمالا رسو أمونات سلقويتا يسرو سلقويتا يتصرفوا سلقويتا يعقسوا نفسهم بفلتات كتلوات كل فقادنيا تبديكون سبات فلت كبير مش أبيت أملاخ سلو قويتا بزح مكرانا تقبكا سلو قويتا كل نجار نجبركا سجاخنا من داد نحلفكا مش سمنت كم زي الفقر خبزيت هلوني لبولس مش قوم قاتات بلاغ تسبسب فلت كوي ما قدم كوي فقر ما قد يا أبي وتكا أبن حدش كده أنزله بخمي كبر أملاخ أبي وتكا يقلت أنت زي فريدكا مشكن أماني خاصة بزح نجار كتقول سلو قويتا ممكن تموت تخلي خير لكم دلنا سان كبر أملاخ زي مفلات كبزح واقع تكفل تغلي خابلكم الله إسرائيل وين كبر أملاخ ما أخوله مالو تدبنا ما أخوله مالو تحوم ما أخوله مالو ما قد يجينا يفلتون يميل زين كاب جبس بسلسة معلت وتم جبس خباتاتهم جن موسابة هلو ورن تايم دولة نيرم شكرت جبس معشان تمايرنا نيرنا مش معارن شكرتني لا أملاخ نقول تسيوم ما نخبل معارك بالعددهم سوم شكرت جبس إلى من نيم بلبهم كل جزء نجيب سي ملا سنيرة بلبهم كل جزء نبعلم ملا سو بلبهم كل جزء سجاوين بلبهم كل جزء منفس أو قلعه بلبهم كل جزء لو تخمس الله بتصبي نسوم عالم كله طوع زتوها أبو سبات كبر أملاخ تجا أملاخ حيل أملاخ تقبلوا سبات سلطان أملاخ تقبلوا كريستوس تقبلوا سبات نعلم كله طوع زجبا سعن فلتات كبر أملاخ كل جزء لو تصبي سبات كاب حجنا نيز تشرش زي كل وقت منفس أو قلع عندك صبرنا ترى سباي تقولنا you will never be follower صعب دي كونك أقل قالوا كونك أتوت world changer كونك أتوت إيه قبل كام this is our purpose منفس أو بس إحنا غنمت يخندو كل جزء فوكس كتجبر له زلك أما منفس أو هيوت منفس أو بس إحنا يأتوا له ما قد أملاخ يفلت له فقط أملاخ يفلت له نسنا يملوا بحزب فقط أملاخ أنتي مهانكم مرميركم كتفلتوا بمحدث حسابكم تلوتوا فقط أملاخ أبي وتك أب زمن كان تاي أب حدش كده بكريستوس يسوع زلوا فقط أملاخ أنتي حنت نجر لهم بالسرات كنجرك فقط أملاخ نعخا كريستوس أبغى تصفى خبري بلا كان كبر أملاخ أبغى قلتي فقط أملاخ كبر عالم يكونن كبر سجا يكونن كبر نجسات يكونن كبر ورق يكونن كبر ماكينة يكون كنز بلا كادلو كبر أملاخ أبغى نسخة بيت مقدس أملاخها بيت مقدس أملاخك كبر أملاخ يسوع قلت له أمين روح سمع فقد أملاخ نعين عخان كريستوس بخبري أبانا قلت بخبر سكبر يسوع كريستوس قويتاي أنت صحفتي أنا ببني رتمالي بتعم دست بلاتني صحيفة الله خفت موبايلي يقع تعم يزبارختني دست بلاتني فوكاس نقبر له زلنا كلمة عجم ببياني رأيكن مسبب كوا عملي دس إلاتني بزوج كيزي ناي مسكال هايمانوتين أنسبخ هلو كروس ريليجن زبان ويتو أو حدش كده عنكن كنسب كوز جبان ناجن ناي زفان
ሃይማኖት ኢየሱስ ሕጂ ኣብ መስቀል የለን ኢየሱስ ተንስዩ ኣብ ምንታይ ዘሎ ጎይታ ኣብ ክብሪ ሶ ሕጂ ክንምህሮ ክንጽልየሉ ክንሓስበሉ ክንፈልጦ ዝግባና ሕጂ ዘለዎ መስቀል ብዛዕባና ዝተገብረ ግብሪ ዝነግረና ዝሰንስዓሉ ኸስለና ከም ተሰኻ ይዛረብ ምስ ኢየሱስ ሞይት ከኣ ምስ ኢየሱስ ተንስኻ ብዛዕባ ትንሣኤ ሕሰብ ብዛዕባ ክብሪ ኣምላኽ ሕሰብ ብዛዕባ ሓይሊ ኣምላኽ ሕሰብ ብዛዕባ ስልጣን ኣምላኽ ሕሰብ ብዛዕባ ንግስነት ክርስቶስ ሕሰብ ኣሜን ዶ ሰምዕ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኩሉ ግዜ ፎካስ ክንገብረሉ ዘለና ነገር ናይ ትንሣኤ ሓይሊ ንዑን ሕብረት መከሩን ሓይሊ ትንሣኤውን መታን ክፈልጥ ንኹሉ ከም ወፃዓ ቆጠርክዎ ይብል ጳውሎስ ክዛረብ ከሎ ከም ወፃዓ ክትቆጥሮ ኣስኻ ክትወፃዕ ዝግባእካ ነቲ ናይ ትንሣኤ ሓይሊ ብምፍላጥካ ጥራይ ኣሜን ዶ ሰምዕ ብኻልእ ክትወፃዕ ይግባእካ ንክርስቶስ ክትፈልጦ ጥራይ ክትወፃዕ ደለካ ጳውሎስ እኮ ተወፅዐ ክብል ከሎ ኣይሁዳዊ ከምዚኤ ካብ ዓሌት ቢንያሜ ኣብ ትሕቲ ገማልኤል ተማሃርኩ ብሕጊ ፍጹም እዚ ኩሉ ግን ስለቲ ብሉፅ ፍልጠት ክርስቶስ ኢለ ንኹሉ ከም ወፃዕ ቆጠርክዎ ፍልጠት ናይ ትማለ ዝነበረ ገዲፈ እዩ ሕጂ ሓድሽ ፍልጠት ደሊ ኣለኹ እዚ ፍልጠት እዚ ኸ ንክርስቶስ ክፈልጦይ ክርስቶስካ ብምልኣት ሕጂ ኣብ ክብሪ ዘሎ ርእሱ ድማ ብክብሪ ዝገልጽ ስለዚ ነቲ ክብሪ ብክርስቶስ ኣብ ምልኣት ኣብ ህይወተይ ኣብ ዘመነይ ኣብ ኩሉ ዝኸዶ ኣብ ቤተይ ኣብ ማሕበረይ ኩሉ ግዜ ክብሪ ክርስቶስ ክርአ ክግለጽ ነዚ ፀማእ ኣለኹ ነዚ ክፈለጥ ደሊ ኣለኹ ይፈርስ ንምንታይ ትቃለስ ኣለኻ ኣብ ህይወት ኩሉ ክስዕበካ ደሊኻ ናይ ጎይታ ክብሪ ትፅወ ፋይናንስ ክእዘዘኩም እዩ ጥዕና ክእዘዘኩም እዩ ዓለም ክትእዘዘኩም እያ ነገስታት ክእዘዘኩም ንናይ ክርስቶስ ክብሪ ጥራይ ትእዘዝ ሃሎ ኣሜን ዶ ሰምዕ ኣሜን ዶ ሰምዕ ጎይታ ብክብሪ ኣብ ህይወትኩም ክግለጽ ከሎ ኩሉ ነገር ክእዘዝ እዩ ዝጅምር ኣብዚ ዓለም ክእዘዝ ይጅምር ኣሜን ዶ ሰምዕ ዛስ ዋይ ጳውሎስ ተሰዊሩ ንዘመና ተሰዊሩ ዝነበረ ምስጢር ሕጂ ግን ንዓና ዝተገልጸ ኢሉ እሱኻ ክርስቶስ ኣባኻትኩም ተስፋ ክብሪ ሃብቲ ክብሪ ኢሉ ኣምላኽ ብክብሪ ሃብታም ምዃኑ ተሰዊሩ ዝነበረ ምስጢር ተማሂርና ኢና ምዕራፍ 2 ክንመሃር ከለና ካልኣይቲ ክላስ ምስጢር ምሽ ተስፋ ክብሪ ዝብል ኢየሱስ ክርስቶስ ጎይታ ተሰዊሩ ዝነበረ ምስጢር ኣብ ብሉይ ኪዳን ናይ ክርስቶስ ኢየሱስ ኣምላኽ ብክብሪ ሃብታም ምዃኑ እቲ ክብሪ ድማ ኣብ ክርስቶስ ከም ዘሎ ተሰዊሮም ነይሩ ዛስ ዋይ ኩሉ ግዜ ንጎይታ ኣብ ዘመኖም ክግለጽ ይጸምኡ ነይሮም ንሕና ግን በቲ ዝኸበረ ፍልጠት ጀሚርና ኣሜን ዶ ሰምዕ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርን ኣምላኽ ይኹን ክብርን ጎይታ ይኹን ኣሜን ዶ ሰምዕ ኣሜን ዶ ሰምዕ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ባር መንፈስና ይውለድ እዩ ነፍስና ትሕደስ እያ ትልወጥ እያ ስጋና ግን ምድሓን እዩ ዘድልዮ ስጋና ጎይታ ክመፅእ ከሎ ጥራይ ዝድህን ኣነ ትምኒት ስጋ ዋጋ እንሎ ብሽም ኢየሱስ ጎይታ ውሰደለይ ኣይትብሎን ኢኻ ክትመውት ኣለካ ሓንቲ ሰበይቲ ንሓደ ኣገልጋሊ በቃ ኣነ ስጋ ትምኒት ስጋ ናተዋጋና ኣሸጊርንስ ጸለየለይ ኢላቶ ሽዑ ኢልዋ ኣነ ሓንቲ ነገር ክጸልየልኪ ኢልዋ ክትሞቱ ክጸልየልኪ ኢልዋ ኢላቶ ክትሞቱ ጥራይ ጸልየልኪ ምስ ትሞቱ ጥራይ ካብ ስጋ ካብ ናይ ስጋ ፈተና ትድሕን ኢልዋ ሰዋዱ እንታይ ሸኪ ክጸልየልኪ ክትከድዶ ወላ ነብሪ ኢልዋ ብምሕዳስ ኣእምሮ ዝብል ትምህርቲ ምሂርዋ ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታ ክብረና ኣምላኽ ስጋና ህያውን ቅዱስን ኣምላኽ ባዘብል መስዋዕት ገርና ክነቕርበቶ ኮይና ኣእምሮና ክሕደስ ደሎ ኣእምሮና ብመን ዝልወጥ ብፍልጠት ክብሪ ክርስቶስ ብፍልጠት ህይወት ክርስቶስ ብፍልጠት ክርስቶስ ጥራይ ዝልወጥ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኣብ መንፈስና ኣብ ውሽጣዊ ሰብና ተቐሚጡ ዘሎ ክብሪ ስጋና ነፍስናን እንጆይ ክንገብሮ ኣብዚ ዓለም ነቢርናዮ ክንሓልፍ ኣእምሮና ብግዲ ብፍልጠት ምሕዳስ የድልዮ በቲ ኣብ ውሽጥና ተቐሚጡ ዘሎ ፍልጠት ክሕደስ የድልዮ መንፈስና ብመንፈስ ተመላለሱ ትምኒት ስጋ ኣይክትፍጽሙን ክብል ከሎ ነፍስኻ ክትሕደስ የድልያ ነፍስኻ ምልዋጥ የድልያ ብፍልጠት ክብሪ ክትልወጥ የድልየካ ካብ ክብሪ ናብ ክብሪ ናብ ምስሉ ኣርኣዩ ንልወጥ ኢና ክብል ከሎ ቃል ኣምላኽ ነፍስኻ እያ ትልወጥ ሽዑ ስጋኻ ኣበይ ኣቶ መሲልኩም ኣብ ጽኑዕ ነገር ክሓድር ጅምር ስጋኻ ሰማይ ዝሕልዎ ስጋ ይኸውን ኣሜን ዶ ሰምዕ ኣሜን ዶ ሰምዕ ብዛዕባ ስጋ ክንመሃር ከለና ብዛዕባ ኣብ ስጋና ዝግለጽ ክብሪ ክንመሃር ከለና ብዛዕባ ስጋና ንመሃር ኢና ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኣነ ብከቢድ ነገር የተማሂረ እዩ ብዙሓት ዕሩኽትና ስጎም ሞይቶም እየ ዝዛረበኩም ዘሎ ሳን ምኽሪ ኣምላኽ ደይምፍላጥ ሳን ሓሳብ ኣምላኽ ሰይጣን ወሲድዎ ኣምላኽ ኣይወሰዶ ሰይጣን ወሲድዎ ሓንሳብ ሓበሻ ብሓሶት ነፃናንዕና ዝዓበዩ ድሓን ኣሪጎም እንድሕር ሞይቶም ድሓን
بخبر نفانون ما نسيك موت كل لكن فقد أملاح كوينو كويتا وسيلو أيتبل بحلف أمانة بحلف أقل قال ما هلو نمتى له غسله أقل قلت هذا النايل ناس إلى ناس أقل قلت غسلنا we have to think سجانا خمس جرو بيوت ينبرك نحسب لنا يسوع كريستوس كويتاي كم ده يكون نزبل نجزيابير كان نجزيابير أبكر ما يجري بيمانة سلزخونا إننا وصنيلمش هلو سجاي كامتاي كحدري زبل أبصنع كحدري مزمور دايت كسمر كلكم زعما قويتا يسوع كريستوس زاسواي هواريا بطرس معرف كلتا قبر هواريات ها كم تي داويد بمنفس كوينو سلا تزاربو እግዚአብሔር ኣብ ቅድመ ገሬ በየማነ ስለ ዝኾነ አይናወጽ ነው ዝብል ስጋይ ከአብጽኑዕ ከሐድር ይዝብል ስጉ ሕጂ የለን መቃብር ዳዊት ናህለኩም አማኸልኩም ስጋይ ኢየሱስ ግን ኣብ ክብር ይዘሎ ኢሉ ተዛሪቡ አሜን ዶ ሰምዕ እቲ ፍቃድ አምላኽ ኣብ ክርስቶስ ዝነበረ አባይና በኸንካ ፍቃድ አምላኽ አሜን ዶ ሰምዕ ስጋኻ በህይወት ብጥዕና ከነብርና እግዚአብሔር ፍቃድ ጎይታ ንስጋ ኻይሞት ስጋ ንጎይታ ጎይታ ኻን ስጋ ይዝብል ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 6 ስጋ ነመን ንጎይታ ስጋ ኻ ጎይታ ኻን ነመን ስጋ ጎይታ ንኹሉ እንትና ናይ ሞት አሜን ነው ሰምዕ አሜን ነው ሰምዕ ስጋ ኻ ማንም ሰይጣን ድላዩ ክገብሮ ዓለም ድላዩ ክትገብራ ኃጢአት ድላዩ ክገብሮ አይተፈቅድና አይነፈቅድና ናና بقدسنا بحسب المسواتنا أملاك غيرنا خنقربونا አሜን ነው ሰምዕ አሜን ነው ሰምዕ نفسنا جن فلتات وساني فل نفسنا جن ملوات محدث وساني نفسنا بمتى يتحدث فلتات عمرونا محدث اللي بنش أتحكي أبي يسوس كم زلا فليتكم ما تماهيركم ما ننتهونكم بنا أمركم منفس كتحدثوا يزول حكيو نأمرو سبزلوتو حكي دما كريستوس سلازب حكي نحن مهار مالته أمين لو سامي يسوس كريستوس قويتاي أمين لو سامي منفسنا أوريدي بحق تفطيري بحق بملك عمله تفطير نفسنا جن ها نحق ختفلطوا ساعة أنت هتقبلوكم يعني أي سمعهم حارة توصلكم يعني كم من حارة كم حيل سلمات كم من حارة كم من علامات حساسة كم من حارة كم ناس قاعد خام كم من حارة كم تخوفوا زبل حارة توصلك أمين لو سامي حارة خوت يسكن حارة خوت يسكن حرام انتخن كون كريستوس يسوس حرنت اوصينا يخبل كله باولوس كو نسب غلاته خمعدم كله سغاهم مغزارا يدلكم ني اوريدي بمنفس تغزيركم يخم يدبلم دله منفس جميركم حج بسغاي تودو يدبلم دله يا ارفري حرايهم السخم امين دو سم يسوس كريستوس غويتاي بتعامي امرو سب زخبدو باولوس اسكي قدامي كلاي قرنطوس انكيدنا شعو ناب كستاكن ملاسينا كلاي قرنطوس معرف 10 قالهم كلاي قرنطوس معرف 10 قالهم إسياس 4 تحزلهم كلاي قرنطوس 10 كم زي لتزاريبه قد معرف حدا كاب كل تجميره خنبو به جنا أفتهم نحن كم سجى أن مالا زغوطرنا قلياتهم بتيم مساحاتكم كوينة كدوفرهم إلى زهقنا ومن تخدفر قد غيكونني ألمنكم اللهم بسجى أن مالا سكنا سناس كم سجى عين واجا أنينا هلو بسجى أن مالا زلنا جن كم سجى أنت نكبرنينا عين واجا أنينا نمنتاي شو عنا قتلسك أسوار وجنا أبكر ما أملاخ نمفراس أنو أردتات برتو عمبر سجاوي أيقونة أسوار وجنا أبكر ما أملاخ نمفراس أنتاي أنو أردس كبر تاي أنو أردي نمهارنا لما أنت يسوع كريستوس قويته نمفراس أنو أردتات برتو عمبر سجاوي أيقونة أبتخالد ترجم تايبلو ملكوت هو حيل زلوا وإمبر سجاوي كونن يزبل يسوع كريستوس قويته شو أنتايلو بوغا حساباتن أنتاي حساباتن مسفلتات أملاخ نزت على الزلال زبلة نجر كله النافرسنا كله أمره ونمزاس كريستوس نمار خلو إنا بار أمره من حساباتكم من نمزاس كريستوس يسوس كماره جبوي هلو أمره سب نكريستوس نمزاس كريستوس كماره جبوي حسابات كان نمزاز كريستوس كمارخ قبوي فلتت كان لعن زبله فلتت نكريستوس زي زبله خمارخ قبوي زاسواي كتواقع يا خمالتي اطور وجنا نمفراس ونعرتات برتو عنبر سقاوي ايكون وجي مالتي توجه مبار ابو امره يزول مال اب نفسك يزول توجه اب فقعتك يزول توجه اب سمعتك يزول توجه اب منفسك دان تودي امين دو سمع حدب زيرو سكبر
تعويت يد جمر سكبل سعير يد جمر خافت تفتصم له يد جمر ክርስቶስ ኢየሱስ ፈጽሞ ናይ መንፈሳዊ ነገር ፈጽሞ ይብቃይ አእምሮኻ ምሕዳስ ግን ንፈቃድካ ይዝምልከት አሎ ብዘይ ፈቃድ ሰብ ወይታ ሓንቲ ነገር ገብር አይከልኒ ኣብ ህይወትና ይዛርብ ኣብ ህይወትካ ኣብ ስድራኻ ኣብ ወለዶኻ ፈቃደኛ ሰብ ይዝደል ኩሉ ግዜ ዞም ሰባት እዚኣቶም ካ እንታይ ዝገበሩ አእምሮኦም ብፍልጠት ክርስቶስ ኣፍልጠቶም ልዕል ዝበለ ነገር ኣፍሪሶም ንምእዛዝ ክርስቶስ አእምሮኦም ዝማረኹ ሰባት بفلتات كريستوس عمرهم زتمارخ سبات ويتا بأمره خايز تك ويتا بحساب كاي تك ويتا فقط كاي تك منفسك خال النار اللي يقول عمره خالق حسب خالي هلو يترنف مش يسوس لما أنت حساب كاترنف لك أنت تحسب الله غير هفتنا يسوس كريستوس ويتاي بارز خبر نايسم تايتلنا عمره من الوقت دك إسرائيل كاب جبس بسلسة معلت وتيم جبس خاب أمرهم بربع عامات كتوت أي كالة مد إذا حسوا أجانن تزلوا سب أجانن تختار ناقفوا تغلي خبايزول حيل اندحرالو أجان اندحرالو بينوان سكن وتعج كه هو تغل تزل ما مودع أمركن أي تلوت من نجاف جبه لهم بار ملوات ناي أمر بار قدام النت من فساوي لوت إخن حسب جبارنا التحساس بنا غلوت أكيد أنا خلوت هون التحساس بنا غلوت هلا سب أكيدو التحساس بي أكيد يكون زحسبوي من نبرس أكيد يكون يسوع كريستوس قويتاي التحسبوا يخات نبرو التحساس بخات عيت زي يكون أكيد خات عيكون التحساس بخات خط عند عركوينو نتناي كريستوس حسب مفلات إرليو نتسناي ملوبه زب الفقاد أملاك مللا يرليو صبوا أنت حاسب كعب صبوا نجار كتنبريها كم حساب كعب تنبر مالته يو آر نسخة خم تحسبوا يخا مالته يعني هم نحسبوا هلو the biggest battlefield أو حدش كده أبيت كريستيان ملوات أبوه أبي ودك واقع خطوة زجباك التحساس بخا ملوات حسب أملاخ مفلات حسب أملاخ نهيوت كم رجع كبرنا قويتايو أمين لو سامع يسوع كريستوس قويتاي بار أمرنا نمزاز كريستوس كنمار خلو بمنتهي أمره هاي مارخ حجي نقولوسي سلسة خوص دوكم أمرنا بمنتهي زمارخ حجي هنريل قولوسي معرف سلسة كنغير كلاتنا قولوسي معرف سلسة أولوس معرف حدا قولوسي بزعبا كريستوس أبانا تسفى خبر مغانو تزاريب له قولوسي معرف سلسة فقد حدث كنتايبن سكولنا ننبب بحنسا دقيم مس كريستوس سنسيكم انتهونكم نتي كريستوس أبيمان أملاخ تقميت وزلو نتي أبلع على الزلو انتاي قبرو نتي أبلع على الزلو انتاي قبرو مس كريستوس سنسيخ عند حركون كان نتي كريستوس أبيمان أملاخ نتي كريستوس أبيمان أملاخ تقميت وزلو نتي أبلع على الزلو دلي مويتكم يخم اتهيوتكم نما مس كريستوس أب أملاخ تصوير اللامو أبلع على الزلو انتاي قبرو ننو حاولوسكي أبلع على الزلو حسابو انت حسابو شعوغة أم مدر زلو عيكونن كريستوس يوتنا مزقلت شعو نسخاتكم مصوب بخبري هلو انبار كريستوس أبي وتك بخبر خقلت ناي كريستوس حسب قدامنا توصاني حسب كيمته مقلاس كبري يلا هلو أملاخ قال نجار كجبر أبي وتك حسب يزبكه زاس واي باولوس عب قدام كورنثوس كزارب كله نحنا قلنا حسب كريستوس هالنا we have the mind of Christ يبل كاب كالخا أمره كريستوس هالنا بار حدا سب قلعيو عبيو من فساو بزحنا اللون يبولن بامرو ينامبر بكاب كرسنا بزقبرو عد ما يكون 4 عامات بيت أملاك تنبر تغليها قلعة تكون تغليها أبيت أملاك عمد كتجبر تغليها بمحدث حسب كاتتلويتك عمن قص أملاك جاين تخبلك أقويت زكو سواي يخبلك زكو بصح يخبلك أقويت أغير هلا يسوع كريستوس قويتاي حسب سن أبكرسنا حسب زعوتك حسابي زوجك سيطان نيهودا أبلبو حسب يأتوا لنا حسب بداريو ها أب 10 ثلاثة ونجينا هانس 10 غلطة حسابيتي 10 ثلاثة سيطان كا أتوا لنا حسب سن بعرفتنا أزمت مكر أزمت التحساس بخا كله تويزل سرقة كايزل يسوع كريستوس قويتاي سيطان طبب كمتص خلو نهيوان طبب هيبوا طبب نمهاب
immediately شعوس تطبع مسحازته مستقبلته رايا بادو سريقوا كل انتنا سريقوا حريدهم قتلوا بمنفس مويتهم نفسهم لما بادو هنا كبر املاخ زي بلو هلاونت املاخ زي بلو فقر املاخ زي بلو صقا املاخ زي بلو بادو زهونو سبات بار نفسنا منفسنا نفسنا سغانا بخبر خنبر كريستوس ابيوتنا بخبر خجلص اندحر كينو نفسنا بجدي حساب ملوات يدلينا تلوط الله نفسنا حساب املاخ يدله ابل على زلو خنحاسب يدلينا ابل على من يزلو هالو غويتا بخبر خجلص اندحر كينو نتبلع على زلو حساب ناي كبر حساب مردا وسان كريستنا ناي مردا ذاس واي لعل زبله فلطت مس حساب كريستوس زصرر زبله እና ማረخناي እናስዓርናይ እናሰበርናይ አእምሮ ሁሉ ንምእዛዝ ክርስቶስ ነው አእምሮኩም ንምእዛዝ ክርስቶስ ከማረخ እንዳር ኮይና ናይ ላዕል حساب መሕሳብ ወስነ ክርስቶስ ብኽብር ሕሰቦ ክርስቶስ ጎይታ ብኽብር ኣብ ህይወትኩም ክግለጽ ኣብ ሓዳርኩም ኣብ ናብራኩም ኣብ ቢዝነስኩም ኣብ አገልግሎትና ኣብ ወለዶና ጎይታ ብኽብር ክግለጽ እንዳር ኮይና حساب ወስነ ጎይታን ባር ኣብ ዘመንካ ክቡር ነገር ክገብር እንዳር ኮይና حساب ይዝበክ نحن قلنا حساب كريستوس علينا إلى بولس آمين يغنى لنا باسم يسوع I feel rest عرفت تسمعني عرفت نفسهم عرفت تركب نفسها حساب كريستوس نفق قويتها مفلاط نقويتها مردة نقويتها فقاد كامهب تسناي ملو بحث بالفقاد أملخ أمرها كتمرمر كجمر كتحسب كتستنتن كتوسن كلها نفسها انا نقولت خفلطل قلت بملأت ابي بوتي كتجلص ادلي كالو انس منبر خبر خونالن منفسي نفسي سغاي نعخا فلي يلو هيوتي غزي ادمي نعخا قديسي يلو نسخا بملأت ابي بوتي تجلص كتبلو خلخا كريستوس هيوتنا مزغلص كجلص كجمر شو نسخا خامسو بخبر كتجلص يخ امين دوسن حساب وسالي ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አምላክ ሁሉ ጊዜ ነገር ኣብ ምድሪ ክብሩ ክገልጽ ተኮይኑ አእምሮ ሰብ ክዳለሎ አእምሮ ሰብ ክልወጣሎ that's why we are here preaching about glory ዘወለዶ ዘብ ክብረ ካቱ ተኮይኑ ናይ ክብረ ፍልጠት የለ ብዘይ ናይ ክብረ ፍልጠት ካቱ ይክል 40 ዓመት ጾም ጸሎትን ክትሕዝ ትኽእል ኢኻ ሃሎ 40 ዓመት ጾም ጸሎትን ክትሕዝ ትኽእል ኢኻ ፍልጠትካ ኣተሓሳስባኻ አእምሮኻ ተዘይተለዊጡ you will never see glory تترلنا لها بلوني كم أبكرنا أفريقيا تصوم صلوات زجبر سبالله بدفع ما أبيت أملاك زلوا سي بدفع ما مش نعم انتهى لنا حج انتهى لنا سجاب بعرف الزخبة بدل لهم سجاي بالكم مش عطوا يقولوا انتهى وينو صام they are doing every activity مفساو activity أمروجن فلت مجد تتجاجي خاب كل تجاجي أو حساب تتجاجي خاب كل تجاجي that's why فلتت كبرية اللي أنا مجد خبرة الله مفلات اللي يسوع قويته نفسي أم تيري الله مسيلكم كم زي أما أخل بحرس بنتو زلوا بنتو إن شاء الله برج دلدل أب ما خلص دو إلى زلنا وين سمين نزول دوز نساجر وزلنا وين نسمع عند الله يسوع كريستوس بيته فوكس حساب وسام هاي تحسب الله سخاخم حسابك كبر حساب ترغيبك تايز ولا تعرف قدوس سياسة راسان كلتين مش أب تغسل له أب كل بيت كبر سبقنا كبر حساب يحسب أب كبر نجرك يسألنا حسابي زخبرك حسابي زوجك سب أب حساب تتعويته أب نابرو عوتي سب أب حسابه تزي تعويته أب كله بوتوه سو أنت تحسب لنا وساني ناي منفس أنت حاسبنا ناي منفس نابرغ النبرين ناي لعل تحاسبنا ناي لعل نابرغ النبرين ناي مدر نجر أنت حاسب كم مدراوية سقاوي خاص نحنا منفساويان جنا ناي منفسنا أنا حاسب سخاب برتوع سب سلزون كان نايل على حسابي خاتحس أمين دو سمع يسوع كريستوس قويتاي زاس وايك زيابير حدا نجر كجبر دلي نكريستوس عم مدري 5 دلي سجا زبله كله كبر خرق دلي وا شعوه حدا 7 تدلي مش أب جنة إيدن مني زم على لسنيرو دمسي
مش دمت أملاخ دم أب جنة إيدن يمالالس نبر إيلوش شعو እግዚአብሔር ንክርስቶስ ኣብ ዝምድር ዝገልጾ ደልዩ ሓደ መዓልቲ እቲ ህዝቢ ድማ ካብ ትንቢት ሚልክያስ ክሳዕ ወንጌል ማቴዎስ ዘሎ 400 ዓመት መልአኽ የለ ድምጽ የለ ገለ የለ ወላ ሓደ ነገር የለን ሽዑ ንክርስቶስ ከሪኦ ደልዩ ሽዑ ሓደ ሰብኣይ ከም ተስእ ደልዩ ዮሐንስ መጥምቕ ዝባል ስምዓኒ ኢልዎ ንስኻ ድምጽ ኢኻ ኢልዎ ኣበረኻ ዘውጅ ድምጽ ኢኻ ኢልዎ በረኻ ኮይ ዘሎ ግን ንስኻ ያረ ቮይስ ድምጽ ኢኻ ናይ ምንታይ ድምጽ دمتي أمين دوس دمت عملاق أنت عتقبر لب سبكة الداليوخ لب أبوتات نولد لب ولد كان أبوتات كتملسي خيلوا نكزابير بقع زخون حزبي كتداليوخ نمن كدالو نكزابير بقع حزبي من تبقع حزب من مني نكرسوس كوي شعو يوحنس مت إسياس 4 خلنا نبينا كلنا كبعد ما نمود داتات مرتنا خلنا مارينا أفتز متردو حموسكا بارتوتو أب نفسنا زجلس كلاي كفال كين كتسلينا يسوع كرسوس قويتاي كبرنا أملاخ يخون أتوم سبات أنا لما أنتي نسلت أدلنا هون تسمعني منفسي حقوس مليني كبرنا أملاخ هون إسياس 4 بزعبا يوحنس مدمغ تزاربو رئينا شعو حدا نقر كنا مهارينا إسياس 4:3 إسياس 4:3 يسوس كرسوس قويتاي كم زيبل دمتي أواجي يوج مقدك زيابير عبرها عدالو نفسنا مفلات مقدينا نماردنا نفس مقد انت يكبروا عبرها عدالو أم مدري أتعمك أنا أملاخنا تركيا أغنعو مدري أتعمكوي منفساوي إلا ونت دايبلو كبر أملاخ دايبلو فلتات أملاخ زيبلو حساب أملاخ زيبلو هيوت زيابير مدري بدا يزولو أكيد يكون بزي إلا ونت أملاخ زمان لا لسب مدري بدا يزولو شعوخة أب مدري أتعمك ناملاخنا تركيا أغنعو شنجرو زبلة اللعلي بل كل آخران برخت إنما لا تغيبل أنا نقنع دونقول كات أتزبل السفرة يقول عفك زيابير تزاربي مو كبرك زيابير كقلت كل سجاخ حبير وخريئي يوحنس متى يسرح نيرو ذكر الصوص ما قد خفت شو انتهي نفس تزاربه شنجرو زبلة لعلي بل برختي آخران زبلة تحتي بل إذا أمره سبكو إذا تحسس بنا يسبكو دونغور زبلة سعت إبل إذا كنا مهارو إن لما أنت سنجرو مالت أنتي مالتي سنجرو مالت أنتي مالت نعم لاسب قد قالش كم زي كتكيد كلا خاسي سنجرو تحت زبلة سن حكام تورد تديب مالت إذا أنتي مسيلكم سنجرو زبلة رئسة تحتنا مالتي رئسة تحتنا برختها أخرانك بالكله لعل زبلة رئسة لعلنا مالت أتحساس بنا يسوم رؤسهم العلوم زريوا رؤسهم أتحيتهم زريوا شعوخة كنان كالله أو يا عمره زياتهم كنان كان تايهون يغنع دنقور زبلغة سعت زبلة يهون شعو أفك زيابير تزاريب ونتاخي قلتيو كبرك زيابير كقلتيو سقاخ أخول حبير ونتاخي قبروي كريوي باري وهانس متمخ متخلو 3 نجر سرح سريحو 4 نجر سرح سريحو رئسة تحتنا زلهم سبات بحقياتهم بستفال عليه نجر بسراتها بسيروم حكيت يكون كن كبايز عب متسأله بمنفس قدوسهم بحاول كتمواكم يل بسرعة بسيرهم نتوم نجسات زنبرو نتوم هيمانة ثانية زنبرو ها دايب لهم نيرو تنسعوا تملسوا تحت بقولوا بلهم نيرو أي بلندي تحت عبيلهم وتادر زنبرو عم زنبرو ها كأنات نعاتهم كل تخدان زلكم نتزيبلو دوموسكم أخلوكم قال لنا بلنا تزبي كريستوس كما تسمو خانو نتزب أداليو شعو خبرة أملاقنا مدر تجلس يسوس مت أمرها كي تدالو أبي وقت كذلو رأسه تحتنا يكون رأسه لعلنا يكون أنا يكون أبو أمرها التعبابيخا خون غل كابزمت سخايا هيمانة كون غل كاب تحالفو زلخا خونة كون غل نفسها كاب رأسه تحتنا كاب رأسه لعلنا كاب كينان زغونة أمامتها كاب طواي زغونة كاب دونغور زغونة كتوتس إقباي جلي سبع الله أبيت أملاخ متي حتى آتو سلة تنازازة بقى تباريخو زخيد موصلة سبع الله تلوت محدث حسابك تلوت نصحة مالك ملوات نحسابات هلو كلوت عليك ازي تزخبه سراحني حدش كده اب نفسهم اما منفسكم قويتا سريح وي اما منفسنا قويتا سريح وي تملا له ነገር ይብልካል መንፈስክ you are perfect you are complete نفسنا ግን بفلطت ክትልወጥ የድልይ ክብረ አምላክ ክግለጽ አብ ስጋና ክብረ አምላክ ክሪ እና ተሐሳስባና ምልዋጥ የድልይ صحافوتهم تصحفوا زلهم صنع عردي أبو أمرنا يتسرح صنع عردي مالت
ባህሪ አተሐሳስባ ተአኪቡ مستقبلካዮ ባህሪ ዝኸውን አተሐሳስባ ንህይወትካ ዝቅልሶ ሐሳብ ማለት ጽኑዕ ዕርዲ ግን ንጽቡቕ ኣይኮነን ዝቅልሶ ንሕማቅ ጽኑዕ ዕርዲ ብሰለስተ ነገር ይመጽእ ተም ትጽሕፉ ዘለዎም ቀዳማይ ካብ ሃይማኖታዊ አተሐሳስባ ዘዕበየካ ሃይማኖት ቅድሚ ጎይታ መቀበልካ ዘዕበየካ ሃይማኖት አተሐሳስባ ፈጢረልካ ሃሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እዚ አተሐሳስባ ሃይማኖታዊ አእምሮ ንብሎ ተኻላይ ባህላዊ ወይ ድማ ዓሌታዊ አእምሮ ባህላዊ ወይ ካ ዓሌታዊ አእምሮ ባህላዊ ወይ ባህሊ ዘዕበየካ ካልቸር ከባቢኻ ጽቡቕ ነገር ክምህረካ ኽእል ሕማቕ ነገር ክምህረካ ኽእል ሃሎ አእምሮኻ ክዕብዮ ኽእል ባህሊ ጽቡቕ ነገር ኣለዎ ሕማቕ ነገር ክምህረካ ኽእል ባህላዊ ዝኾነ ዝነበርካዮ ሃይማኖት ዝመጸኻዮ ሃይማኖት ቅድሚ ጎይታ መቀበልካ ሙስሊም ድሕር ነርካ ወይ ዝተፈላለዩ ነገር እንድሕር ኮንካ ዝምህረካ ዘለብመካ ወይ ኣብ ኣእምሮኻ ዝሃነጾ ፍልጠት ሓሳብ ኣሎ ጽኑዕ ዕርዲ ኣሎ እዚ ሓሳብ እዚ ክርስቶስ ኣብ ህይወትካ ከይግለጽ ክርስቶስ ብምልዓት ኣብ ስጋኻ ኣብ ዘመንካ ኣብ መንፈስካ ብምልዓት ተገሊጹ ንኸይትርእዮ ዝቃለሰካ ጽኑዕ ዕርዲ እዚ ክፈርስ ኣሎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ መን ይሰቒልዎ ሮማውያን መን ይሕልፍ ይቦ ሃይማኖታውያን ሰባት ሃሎ ካብ ትምህርቲ ፈሪሳውያንን ሰዱቃውያንን ተሓለዉ እኮ ይብል ነይሩ ካብ ብልዕን መሰን ፈሪሳውያን ሰዱቃውያን ተሓለዉ ኢሎም ትምህርቲ ኮይ ፍልጠት ኮይ ሓሳብ ኮይ እምበኣር ንሰብ ሰለስተ ጸላእት ኣለዎ ሳልሳይ ከዓ ዓለማዊ ኣእምሮ ዓለምካ ትምህረካ ኣእምሮ ኣሎ ተምጻልካ ኣእምሮ ኣሎ እዚ ሰለስተ ሓሳብ እዚ ነፍስና ድንጉር ቄናን ጠዋይ ስንጭሮ ይፈጥር ኣብ ተሓሳስባና ኣብ ገለገለ ርእስና ካብቲ ዝግባአና ንላዕሊ ሓሲብና ንጸንሕ ኣብ ገለገለ ርእስና ድርቢ ያቢልና ያንጸንሕ ርእሰ ትሕትና ኮይ ሃሎ ባይዞ ወይ ሓደ ጊዜ ዝተዛረበኒ ብጣዕሚ ተሳኻና ነገረካ ክነግረኩም የነው ኪልኒ ካብ ካቶሊክ ዝመጸ ሰብ ኢልኒ ኩሉ ጊዜ ኣብ ቸርች ራእዩ ኢልኒ መራሒ ዝኸውን ኢልኒ ካብ ኦርቶዶክስ ዝመጸኻ ራእዩ ኢልኒ ኩሉ ጊዜ ኣብ ቸርች ጸላይ ዝኸውን ኢልኒ ሃሎ ሓቂ ኣተዓባብያ ኣመሃህራ ሃሎ ኦርቶዶክስ ጸሎት ይትፈልጥ እሺ ጸሎት እንኻ ትማር ተኸይድ ጸሎት ኢኻ ትማር ካልእ ትማር ሊደርሺፕ ትማር መሪሕነት ትማር ካብ ካቶሊክ ትመጽኻ ኩሉ ፍልጠት ኣብ ዓለም ከም ጌርካ ነብር ተማሂሮም ይዓቢሙ ኣብ ቤተ ኣምላኽ ምስ መጸ ይዘሊ ዶ ሕጂ ግን ብካቶሊክ ብኦርቶዶክስ ብገለ ዝመጸ ፍልጠት ዘይኮነ ብክርስቶስ ዝመጸ ፍልጠት ኢና ዛረብ ካብ ሰማይ ዝመጸ ፍልጠት ኢና ዛረብ በኣር ናይ እግዚአብሔር ክብሪ ካብ ላዕሊ ዝመጽ ናይ ላዕሊ ሓሳብ ኣብ ምድሪ ግን ፈቃድካ ከምቲ ኣብ ሰማይ ዝኾነ ኣብ ምድሪ ይኹን ክትጽሊ ከለኻ እምበኣር እቲ ናይ ሰማይ ሓሳብ እቲ ክርስቶስ ኣብ ሰማይ ኣትይዎ ዘሎ ህይወትን ጸጋን ምሕረትን ባህርን ዓባኻ መልክዕ ክርስቶስ እቲ ናይ ክርስቶስ መልክዕ እቲ ናይ ክርስቶስ ምስሊ ኣብ ምድሪ ብመንፈስካ ብነፍስኻ ብስጋኻ ምግላጽ እዩ ምግላጽ ክብሪ ኣምላኽ ንብሎ ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ካብ ዓሌትካ ዝመጸ ኣይኮነን ካብ ባህልኻ ዝመጸ ኣይኮነን ካብ ዘለኻዮ ዝነበረካ ሃይማኖት ዝመጸ ኣተሓሳስባ ኣይኮነን ብዘለኻዮ ዓለም ዝመጸ ኣይኮነን ሃሎ ዓለምካ ትምህረና ምሽ ክንነብር ከለና ብፊልም ብተዋስኦ ብጎረባብትና ብዕሩኽትና ብመሓዙትና ብናሓልፎ ህይወት ብዝነበረና ኣብ ጎይታ ቅድሚ ምምጻና ትምህረና ጥበብ ኣሎ ትምህረና ሓሳብ ኣሎ እዚ ኩሉ ነገር ኣፍሪስካ ሓድሽ ሰብ በቲ ውሽጣዊ ሰብካ በቲ ብሓቅን ጽድቅን ቅድስና ብመልክዕ ኣምላኽ ተፈጥረ መንፈስ ብኡ ምልዋጥ የድልዩ ልበስዎ ክብል ከሎ ንውሽጣዊ ሰብካ እምበር ዝነበረካ ኣይኮንካ ዝነበረትካ ክጉዕፋ ኣለካ ንሓድሽ ወይኒ ኣብ ሓደሽቲ ኣሕርብቲ ይዕርቕዎ ክልቲኦም ካ እንታይ ይኾኑ ይርነቡ ንሽ ንኣረጊት ወይንኻ ኣብ ኣረጊት ኣሕርብቲ ይዕርቕዎ ይቕደድካ ይብለ ንሓድሽ ወይኒ ኣብ ኣረጊት ኣሕርብቲ እንድሕር ቀሪብካዮ ኣብቲ ቀደም ዝነበረካ ተሓሳስባ ኣብቲ ብስድራኻ ዝመጸ ብኸባቢኻ ዝመጸ ከባቢኻ እኮ ንስኻ ርኹስ ኢኻ ክብለካ ኽእል ንስኻ ኣይትጠቅምኒ ኢኻ ክብለካ ኽእል ኣብ ቤተ ኣምላኽ ምስ መጽኻስ ኣነ ይጠቅምኒ ትብል እዚ ርእሰ ትሕትና ንብሎ ማለት እዩ ጎይታስ ብቑዕ ኢኻ ደይኮንከ ትጠቅም ደይኮንካስ ናይ ዘላለም ህይወት ዳሃበካ ሰብ ኢኻ ስምካ ናይ ዘላለም ህይወት ጽሓፎ ምሕረት ዝገበረልካ ሰብ ጸደቕካ ዝተቐደስካ መንፈስካ ዳግም ተወልደ ሰብ ሓደ ብዜሮ ስዒርካ ጀሚርካ ኣለኻ ኣሜን ዶ ሰምዕ
سو كريستوس حسب وحسب أبي ودك كريستوس ناي كريستوس حسب ناي كريستوس أجندة ناي كريستوس مدب ناي كريستوس فيجن ناي بويتا يسوس كريستوس حسب كريستوس علنا أمره كريستوس علنا قبل كله باولوس نفسنا أمرنا مهداس يدلي أنا صدراي بالليل أنا كو زختامي أنا كو بيتسبي بالليل أنا كو دخاء كوميخا كاب كريستوس تولد كلا ساعات نايل عليه خاصة ناي عليتك ناي بحالك ناي زمنك أقوارص ستوب change your mind أمرك لوط لبخ دالو يوحنس مت مغبر نزي أخسر رحمة شو قويتا يسوس مت قويتا يسوس أنا دا باخات مغبر سخاس كما غير كابايت تطمع صورنا أنا كله تصير كاملان فتسم قبانا يلو حجة أقل قلوت كودي خلى خيلون يوحنس مت معايا ركب كان لها منفس كدوس برأي ركب خبل علي كور دري سما يتخفيتو أمين دو سما أمين دو سما بدحري ودي خلى خاص خيلو بك يوحنس كقارص دو نيرو بدحري أقل قلوت هالو ها كقارص دو نيرو واو قارص نيرو نقول تركب وندي I'm speaking طبيب زارب زلوا يوحنس كقارص نيرو نكريستوس مسركبه بدحري ناي كريستوس أقل قلوت جميريو كقارص نيرو ويكام كريستوس كسعب نيرو يوحنس كنت قتيلو دك مزامر تخبر جميرو تسيفوا مالف دك مزامرت يوحنس يصوموا دك مزامرت خاغن ايصومون يميلمو فريساوያን دك مزامرتنا ጾሙ فريساوያን نحن نصوم دك مزامرت يوحنس يصوموا كل تسبات ግን ሙሉ ኢሎም ከይዳምሽ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 2 دك مزامرت يوحنس ነበሩሲ እዚሁ ኃጢአት ዓለም ዘርሐ ገንሸል አምላክ መስበለስ ገዲፎም ወስደ ድሕሪ ኢየሱስ ዓቦ ብለካ ሐዋርያት ኮይኖም አታሜ እንደው ሰማ ገዲፍካ ሰዓብ ሕጅ ናይ አቦኻ ግደፍ ናይ አዴኻ ግደፍ ናይ ባህልኻ ግደፍ زعبي كاب كالتشر قدف تحالفو زلخ خونتات قدف حساب كان اي سماي جبر مس كريستوس مستاوش تخازلونا اغزيابير منفس بارالل كون حدا كون امين دوسم منفس كان مس كريستوس حدا كويننا تمايرنا هنا نفسنا كان مس كريستوس حدا تكون يغباي شو اسغانا نافتن احنا ندل يمبر كاب املاح تولده نفاس نابز دليو ينفس داي يسمع ها خاب املاح تولدخا كوميلو شو نابز دلخا يو خيد كجمري سغا نو أنا أبكم كم عينة أقل كأقل حراي اللي جزء مهنيته نفسه خاتلويته حسب أملاك تفلت إخا برهان أملاك لك مغرى أملاك بيوت كات فلت إخا تستوع عليها من أنا لو ما عندي زي ما عالت زي نهج قلت جزء بقويتها تقلب لك زي ما عالت زي أنا حواتي بس حلو جزء زي ما عالت زي تمرتي متحف زنب بقول جزء زي ما عالت زي ها كده ريلاكس تقبل له جزء مش قويتها مش كعرفوا وصدم يروح عن ساعة يسوع كريستوس قويتاي every day كتستخلها كل جزء كتستخلها حسب أملاكنا عين تايو مدام أملاكنا عين تايو مغرى أملاكنا نفسي قويتا كبرها لو ما أنت أبزا ما عالت خبرها قلت لو ما أنت بارياتك قلت لو ما أنت مثلها قلت لو ما أنت حقها قلت صلي بلسان كتسأل خلها من نفسها تهنت شعوس سقاخة هياو قدوس بهذا بالمسوعات نعملها يخو شو قويت أخمد سخلو قال أنا قرب قبر خلو ينو كودي كم زدلي الله خبلك أمين دوسم أمين زايد قال كم زكودي لي الله نخسته بعد سأليلو نخسته بعد بسحيو نخسته قال قلي لما أنت حتى أمين دوسم حسب الثاني تاخذ حسب زل خاج بهالخا زقبلك هايمانوتك زقبلك وي عليتك زل ما مدك عليتاوي قلد بها سمعونه أبيت أملاك مسي عليتاوين سبات الله ولا الله أمبر هايمانوتاوين سبات نيرم دين برن يرم أمبر علماوين سبات نيرم دين برن نامنا إسرائيلوين كاب جبت خالص خلوا جابير وركم برن هي بومش كاب جبت أنتاي وسيلام جبت أنتاي نايم تايم سلانة علمش أما قدي موسى أبتخبر أملاك نبر كله سرام أو صريح مو زي أملاكنا خبل جميرم عمرو تلوتن أملاك كون حقوسينو ذهبوا من جرست عود كوينهم كل جزء زيابير عبز مدر النجر نسقى خاز حق سكاينو بهك بلك ذهبك كان دحك ملكك خمر حكا جميرو عمرو غادي تلوت كان عمرو ما يتلوت يسوع كريستوس قويتاي بطرس حواريا بطرس ግብረ ሐዋርያት ምዕራፍ 10 ቀርኔሌዎስ መልአክ መጽዮምሽ ተሐለቃ ሮሜ ዝነበረ ከድካ ንጴጥሮስ ጸዋዓዮ እትድሕነሉ ቃል ህይወት ንሱ ክነግረካ ኢልዎ ጴጥሮስ ካብ ሰማይ ድምጽ መጽምሽ ሓሪድካ ብልዕ ዝብል ኣነ ርኹስን ዘፈንፍንን በልዕ ይፈልጥ ነው ጴጥሮስ ናብ ህዛብ ከይዱ ወንጌል ክሰብኽ ኣይካለን ተወስደ ተራእይ ብለና ሃይማኖታዊ ኣተሓሳስበ ሓኒቑ ሒዝዎ ነይሩ ማለት
حواري بطرس يزاربك زلون نورمال كي مسلكم زتلامد كايو زلامد كان نجر حدا غنيايو بطرس حواري بطرس يشجر نيرو دبرها غلاطيا معرف كل تخيدكم رايوه كتغزورو قباكم يلوم نيرو نتمحزاب باولوس فيت نفيت تايغبر كويس بلنا تقومكم بلنا ሃይማኖታው አእምሮ ነይሩ ክርስቶስን ሕግን ይሐውስ ነይሩ ሃሎ ኖርማል ከ መስለኩ ዛስዋይ ነፍስና በፍልጠት ክብር ክርስቶስ ከተለወጠ ይግባይ ንጎይታ ክትፈልጦ ይግባኩም አነ ንጎይታ ክትፈልጦ ይግባይ ካብ ዓሌትካ ዝመፀ ይኮንኩን ዛረብ ዘለኹ ካብ ክርስቶስ ዝመፀ ካብ ላዕለ ዝመፀ ነትብላዕለ ዘሎ ድለይ ነትኩም ይሁም ህይወትኩም ምስ ክርስቶስ አምላኽ ታገራ ተሰዊራ ነትብላዕለ ዘሎ እንታይ ግበሩ ሕሰብ አብላዕለ ዘሎ ሕሰብ ጎይታ ሐሳብ ካደ ናይ ክብር ሐሳብ አእምሮ ክርስቶስ ሐሳብ ክርስቶስ አለና አእምሮ ክርስቶስ አለና አጽኑ ዕርድ ዘሎ ዝመፀካ አታዕባቢያኻ አፍርሶች ተዋጋዩ መለኮታው ለከ ነፍስኻ ኩሉ ጊዜ ቃል አምላክ ተዛረባ ነፍስኻ ክትስከለኻ ነፍሰይ አነ እዝን በክርስቶስ ሐዲሽ ፍጥረት አነ በክርስቶስ ተቀደስከ ንስኻ ኮ ትማል ዝገበርካ ኃጢአት ተዘክረካ አእምሮኻ تمال تزارب كأي نجار ذكرك قدم زنبر كأي سخاكو خمسة خاص هذا بيك أي تقولون نو بكرسوس حج عدش منفسي داقم توليدي أتامين دو سما أنا حجنا إلى على حساب كحسب فقط توهي مني دق سماي تخفيتيو مجارجات تغديديو أب سماي أبغى أمبر كساسية بالليل نو أنا منفسي نفسي سجاي I am new creation حدش بزول منفسي نفسي سجاي بزي منك بكمالالس إلي قبلك هلا خلنا حتى أتكمل كايك حتى أتكلم الكلام أكل نيز من أتعامل أكل نيز كبر سخاخت ملكو يا خبلك الله نعلم كتملك يا أخي نا عليه هو تحساس باخد ملكو يا أخي نا هيمانته هو تحساس باخد ملكو هيمانته نيات السبات نجناي كريستوس كبر زك على سو هيمانته نيات السبات يوم نجناي كريستوس كبر زك على سو على ما هو تحساس بازلهم سبات يوم نجناي كريستوس كبر زك أمو بهلاويان سبات بهلين عليه تنزلهم سبات نحن جن بكريستوس يسوع عليتنا كريستوسي علمنا كريستوسي እምነትና ክርስቶስ አሜን ነው ሰማ we are in Christ ፕሮግራም አለው መስላል ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አሜን ነው ሰማ ርዕሰ ትሕትና ውፃ ካብ ርዕሰ ልዕልና ውፃ ገለገለ ሰባት አለው እንዳራስ ዝባሃሉ ምትፈልጡ ይሁን እንዳ ብርጅዋታት ዓለትና ኮን ንሕና ኮ ዓለትና ጾሪ ዓጽም ኮይና ጾሪ ደም ኮይና አረ ብራዘር በክርስቶስ ተዘይኮንካ ይጸረኻ አሎ دلايك أخذ كون تغليها أب كريستوس متيها ودون قالن يلن أيهوداو صراو يلن وانجيل نزام من زبل غلو حيلام لخن مدحني أمين دو سمع كيامن كاد إحنا يلن يسوع كريستوس قويتاي نحن بكريستوس منينا حدش تفترتنا أمين دو سمع بكريستوس منينا حدينا اسكبل بكريستوس حدينا نسخة منفس كم كريستوس حدي نفسها بفلت حدا تخون بفلت كادماش نسقها أنت يخون شو يجزع شو سقها كبر أملاخ تصوري زخون حيل أملاخ تشكم سب فقد أملاخ تسلط سب أمروها فلتأتك حسابك مس الزمن نفسنا إجزابير دمنا تنك أسعى السب أمين دو سما أما درج أنا نجارك جبر كله ودي كم زدليل له خمو قويتا كم زجبر بلاك أتأمين دو سما يسوع كريستوس قويتاي كبرنا أملاخ يوم هاي وش قط الدسم ولا نيرجن دهرينا برنامج سلزلهم زم شرچ حواتنا هنقر فولا مينا بارتوانيز مفلات مجدينا تمايرنا زلنا أب نفسنا بتعمه نسرحنا يمتزلوا حمص يمتزلوا التخطات علي تزي تجاجي درجة بحج ثلاثة كلاس كل وناي بزعبة نفسنا أطرح هلو أمين دو سمع كبر خبر ناج أنا خيا خاطريد داج أنا خاطر هيكونن أبز خد كايو وكيل ناي سماي كبري أم مدرخت كوني خا أمين دو سمع كبر نقول تاعو كبزلنا يخن تسينا سألينا خنودينا ويتانا مسجنا كالنا مسانا سلزلخات تبارخ بش يسوع كريستوس نقالك أبيوتنا ميت فرغ فري عملاقي قال زمنت الحساب بسرق عمرو زبل خلو بش يسوع نصبروا لنا عملاقي حيوانات أو عمرو كأنان زغنا عمرو علماء زغنا عمرو بيسوع من لهم يخاب نفسه وكف صنع عرض دفرس يهون بش يسوع بزلوا منفسنا نفسنا سجنا نعاها أجزاءنا كا سلخولنا جرت مسجن بيسوع كريستوس يا وسم آمين